Bonjour mes élèves, je vous présente une vidéo qui parle d'un animal qui s'appelle le crabe. Le crabe est un animal dicapode عشري الأرجل avec un abdomen atrophié بطن اللي هو مقلص لا يظهر et repli مطوي sous le céphalothorax يعني ما بين الرأس والصدر avec une carapace واحد الدرع يحميه courte et large كما كتشوف في الصورة يعني واحد الدرع اللي هو قصير وعريض جينيرالمون ابلاتي مسطح يعني غالبا كيكون مسطح بالنسبه للارجل ديالو عنده 10 ديال الارجل اي 10 ديال 10 بير دو بات 10 ديال الارجل يعني 5 ازواج من الارجل دون اون ا 3 تيرميني بار دي بانس يعني واحد فيهم من دوك الاخرين كيتحول لواحد البانس كيفاش كيقبض به يمسك به الفريس او ديك الغذاء ديالو واللمس يصير sert à la préhension et au tactisme. Parmi les arthropodes, les crustacés, مفصلة الأرجل والقشريات, littéralement ceux qui ont une croûte, اللي عندهم واحد القشرة, regroupent plus de 60 000 espèces, يعني 60,000 صنف de formes extrêmement variées, يعني متنوعين. Allant de minuscules copépodes planctoniques aux petits amphipodes se tailant dans les algues sèches des plages, à la baleine fixée aux roches et à l'énorme langouste. En milieu marin, les crabes sont trouvés de 0 à plusieurs centaines de mètres, يعني من 0 متر حتى مئات الأمتار في العمق ديال البحر. هذا مرتبط باش بالنوع وبدورات الحياة ديالو le cycle de vie. Ils sont aquatiques dans leur immense majorité يعني هذا الكراب فهو في الأغلبية هما بحرية أو مائية كتعيش في الماء. Respire avec des branchies. Ils passent au début de leur développement par un stade larvaire يعني كدوز واحد الطور اللي هو طور ديال اليرقات appelé Nauplius. Leur tête et leur thorax sont couverts d'une carapace يعني مغشي بواحد الدرع سميك اللي كيحميهم unique qui englobe les deux cavités abritant les branchies يعني الكافيتي دابا نشوفوها غنحيدوها باش نشوفوا لي برونشي اللي هما الغلاسيم. Leur tête porte des yeux composés كما كنشوف في الصورة عنده جوج أعين اللي مركبة situé au bout d'un pédoncule يعني تحت واحد الزوائد كاين واحد الزوائد تما. Mandibule اللي هو الفك السفلي كما شفتوا واحد شويه و ماكسيلي بيت اللي هو الفك العلوي. دابا غنشوفوا لا كافيتي غنقشروا هذيك لا كافيتي باش نشوفوا لي برونشي. Maintenant on observe les branchies qui se trouvent dans une cavité sous la carapace. نعرضوا على هاد لي برونشي غنشوفوهم بعد قليل. Donc le crabe a une respiration branchiale. Les branchies sont toujours humides يعني سوا رطبة. هاي كما نشوفوا دابا في الفيديو les branchies à droite et à gauche, deux paires de branchies qui se composent des lames bronchiales. دونك باش يتنفس هذا لو كراب كيخلق واحد التيار مائي ان كوروندو الماء كيدخل من الاسفل واحد الفتحه واحد لوفيرتور اسفل الدرع au-dessous de la cavité ولا لا كاراباس كيدخل الماء حتى دوك لي برونشي باش يجدد باش ياخد لي برونشي غياخدو الاكسجين ويطرحوه في الماء يديجاج لو سي او 2. عندنا واحد الفتحه حنا غنشوفو الفتحه دابا au-dessous كنشوفوا على الفتحه لتحت. هذه الطريقه باش كيدخل الماء من الاسفل
كاين واحد الشق هنايا، واحد فتيحه صغيره، من تما كيدخل الماء. دائما خص يكون هاد لي برونشي humide رطبه. Les crabes sont le plus souvent des nécrophages. Ça veut dire quoi؟ مجففة، كتجفف الماء من دوك العوالق باش تغذى عليهم. Capable également de filtrer les particules alimentaires en suspension dans l'eau. يعني قادرة باش تجفف الماء من دوك العناصر اللي كيكونوا عالقة في الماء. Leurs pinces، هاد المقابض ديالها، leurs pinces leur permettent de saisir leur nourriture، يعني بها باش كتقبط الغذاء ديالها. Et de la porter à leur bouche، باش كتجيبها للفم ديالها وتغذى عليها. عندنا هذا الفيديو خاص بهذا الحيوان اللي هو لو كراب كي ريسبير دون لو، ا اون ريسبيراسيون برونشيال، وعنده خصائص بطبيعة الحال اللي كتخليه يكون في يتنفس في الماء. واخا نشوفو خارج في لابلاج دائما هذوك لي برونشي ريست اوميد، يعني الماء كيجلب لهم الاكسجين وكيخلصهم من السي او 2.